السلام عليكم ورحمة الله. مرحبا بكم في حلقة جديدة في التكوين الشامل لبرنامج مايكروسوفت وورد. اليوم إن شاء الله غنتعرفوا على comment créer et modifier des styles d'écriture. نبداو على بركة الله. فنبغي نذكركم كالعادة على أن لاتولي ديال اليوم بإمكانكم تيليشارجيوه بكل سهولة، غتلقاوه في أسفل الفيديو. فلاتولي فهو بعنوان créer et modifier des styles. دونك غنشوفوا لا création ديال دي nouveaux styles. فبور créer un nouveau style شنو غادي ندير؟ غنضغط على لونغلي accueil. دونك هيا ضغط على لونغلي accueil. فبعد ما تنضغط على لونغلي accueil تلقى هنايا لو جروب ديال ستيل. فبعد ما خدمنا على لو جروب بوليس شفنا هاد لي روبون كاملين لا يصلحوا، خدمنا لو جروب باراغراف شفنا هاد لي روبون كاملين لا يصلحوا. اليوم جا الدور على لو جروب ديال ستيل. كي تلاحظوا غندير اذا سيليكسيونيت هنايا ان تكست وجيت لهنايا ستيل، ف ليكريتور ديالي البوليس لي كولور لا فورم ديال ليكريتور ديالي كامله تتغير. ففي مايكروسوفت وورد تتلقاو دي ستيل هنايا بروبر، دي ستيل تتلقاهم اونغيستري ديال الوورد. فيمكن لي نضغط على هاد السهم ها هو هنايا كاين لتحت، هاد السهم هذا غنضغط عليه وغادي نلقى مجموعه ديال لي ستيل اللي هما ديجا اونغيستري هنايا في مايكروسوفت وورد. انا الهدف ديالي شنو هو؟ الهدف ديالي هو نكريي راسي ان نوفو ستيل. دونك هاد لي ستيل هادو اللي كاينين هنايا غنحاولوا نموديفيوهم ونكرييو دي ستيل اللي هما جداد او بروبر ديالنا على حساب متطلبات ديال ليكزارسيس ديالنا بطبيعه الحال. فنبداو على بركه الله. ليكزارسيس 1 اول حاجه شنو قالوا لي هنايا؟ كريي ان ستيل كيستيون. دونك نكرييو ان ستيل غنعطيوه لو نون ديال كيستيون وغادي نعطيوه هاد العناصر كاملين اللي كاينين هنايا. دونك شنو غادي ندير بور كريي ان ستيل؟ تنضغط على هاد الفلاش ها هو اللي كاين هنايا فيه اوتر، غنضغط عليه وغادي ندير هنايا كريي ان ستيل. دونك غنضغط عليها كريي ان ستيل. دونك غنتظر واحد شويه. دونك ها هو لو نون ديالو كريي ان ستيل، لو نون ديالو نسميه كيستيون. دونك ها هو غنعطيه كوم نون كيستيون هكا. دونك كيستيون غندير ليه موديفيي ها هو. دونك هنايا عطاوني بوليس، كيف تلاحظوا لا بوليس تايم نيو رومان. دونك هاهي غنمشي لهنايا البوليس، هادي هي بوليس، غنضغط هنايا على تايم نيو رومان. دونك هاهي ضغطت عليها، عطاوني هنايا ايطاليك غرا. دونك غنضغط على غرا، هاهي غرا ديجا سيليكسيوني، هاهي غرا ايطاليك ها هما ضغطت عليهم. طاي 12 هاهي لا طاي سي ديجا 12 مزيانه، هاهي طاي 12. دونك هنايا عطاوني تكست جوستيفيي. دونك هادشي كامل شفناه في الحلقات السابقه. دونك تكست جوستيفيي ها هي كاينه هنايا، هادي هي جوستيفيي. تكست جوستيفيي كولور روج ها هو راه بالحمر ديجا سي بون. دونك وغادي ندير اوكي. دونك اون فوا ندير اوكي، دونك تلاحظوا هاد لو ستيل ديال كيستيون ها هو ولا عندي هنايا. هنا قالوا لي ابليكي سو ستيل او كيستيون. دونك لي كيستيون كاملين غادي نابليكي هاد لو ستيل ديال كيستيون. دونك شنو غادي ندير؟ غنسيليكسيوني لي كيستيون ديالي ونضغط على هاد لو ستيل ديال كيستيون. دونك ها هو كيف ما طلبوه ليا هما. دونك لي كيستيون غنضغط عليهم ونضغط على لو ستيل اللي كرييتو انا جديد سميتو كيستيون ها هو. دونك لي كيستيون ها هو troisième كيستيون نسيليكسيونيها ونضغط على لو ستيل ديال كيستيون. دونك ما بقاوش عندي لي كيستيون. دونك هنايا السؤال الثاني كريي ان ستيل لو نون ديالو شنو هو؟ ريبونس. دونك نضغط على الفلاش، غنمشي لكريي ان ستيل، غنعطيه كوم نون ريبونس. دونك هيا
réponse. Très bien. On dit les modifier. Donc, police time New Roman. Donc, mziana, c'est déjà fait. Taille 12. C'est bon. Justifier. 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 C'est déjà sélectionné. Très bien. Alignement de première ligne positive. Donc, on a déjà alignement de première ligne positive, c'est-à-dire le premier ligne, on va se déplacer. Il déplace à 1 cm. Le reste, il prend kif ma ou. Donc, je vais dire pour faire l'alignement de première ligne positive. Donc, نضغطوا على paragraphe. Donc تنضغطوا على format paragraphe. تنمشي لهنايا الغوتري. retrait. غنمشي للسبيسيال وغادي ندير première ligne وغادي نجي هنايا 1 سم. كي تلاحظوا هنايا c'est-à-dire le premier ligne غادي ديبلاصا ليا ب 1 سم. غندير اوكي. Très bien. Appliquer ce style. Donc, on va la couleur. On va la couleur de réponse en bleu. On va dire OK. Donc, et appliquer ce style aux réponses. Donc, les réponses. Donc, le style d'y réponse. On va appliquer les réponses. Donc, on a la réponse. On va aller. Donc, le premier ligne positif. On va le déplacer à 1 cm. Donc, on sélectionne la deuxième réponse. On drate le style réponse. Il y a des questions, il y a des fautes. Donc, on a c'est une question, on drate le style question. Il y a une réponse. On drate le style de réponse. Donc, il y a le texte qui est la question. Les questions كاملين تيوليو بنفس le style d'écriture et les réponses la même chose عندهم le style d'écriture اللي انا بغيتو. نمشيو l'exercice 2. نمسح les espaces. نمشي l'exercice 2. Donc هنايا créer un style nommé grand titre. Grand titre avec les caractéristiques suivantes. Donc, on dit une flèche, on dit créer un style, le nom de grand titre, donc on dit grand titre, comme nom on a dit, grand titre, grand titre, on dit OK, on dit modifier, pardon, basé sur le style titre 1. Donc, la base d'Yellow, le style titre 1. Donc, on a la base. Ce qui fait la base, on a un type de style, ou bien sur, basé sur, on drate aléa, ou on نقلب على titre 1. Ce qui fait on نخدم على واحد style اللي déjà qui existe sur Microsoft Word. Donc, on va نخدم به هو basé sur titre 1 وكلشي تبدل لي هنايا. وعاد غادي نعطيها دي كاركتيرستيك واحد اخرين. غادي نرجعو en gras gras. Donc c'est déjà sélectionné gras. Taille 24. 24. Très bien. Police Arial. Donc c'est déjà Arial. Couleur vert. Donc la couleur vert. Donc pour la couleur. La couleur fait automatique. On a en vert. Très bien. On dit OK. Donc, le titre, le style d'Yali, il y a au grand titre, parmi les titres. Parmi les styles, pardon. Donc, grand titre, en vert. Créer un style nommé sous-titre. Donc, on dit flèche, on dit flèche. On drate aller, on dit créer un style. On a le nom de sous-titre. Donc, le nom sous-titre, très bien. On dit modifier. Donc, basé sur le style
titre 2 donc غتشوفوا من نغير لا باز هادشي كامل غادي يتغير اوتوماتيكمون donc basé sur titre 2 donc basé sur titre 2 نقلب على هنايا ها هو très bien très bien gras italique donc هي gras c'est déjà sélectionné هي اللي بالزرق تلقى c'est-à-dire راه مبروكه déjà gras italique هي ما مبروكاش هي italique très bien gras italique taille 20 donc la taille 20 ها هي très bien police Arial donc police Arial ها هي Arial très bien couleur bleue donc la couleur en bleu et on clique sur OK très bien donc هما les deux titres les crises un des grands titres on dit هنايا sous-titres très bien نكملوا appliquer le style grand titre au titre général du texte et le style sous-titre aux 3 sous-titres donc les grands titres grand 1 grand 2 grand 3 les grands titres on atteint le style ديال grand titre donc هادو غنسيليكسيونيهم هكا وغادي نضغط على grand titre très bien définition هاد دو تا هي grand titre ها هي وهاد 3 تا هي grand titre donc ساليش منهم وهاد لي سو تيتر غنعطيهم le style ديال ce titre donc ها هو ce titre donc هنايا تزادت لي هادي نحيدها pardon donc غادي غير نسيليكسيونيهم ونضغط هنا ce titre نسيليكسيوني حتى حد هنا نضغط على ce titre donc هاد الترقيم تزاد ليا نقدر نحيدو نسيليكسيوني لو تيتر ديالي ونضغط على سو تيتر دونك هاد لو تيتر اللي اختاريتو فيه الترميز دونك على حساب ديك لا باز ديالو راه فيه الترميز ماشي مشكل المهم انا درتو كيف داكشي اللي طلبوه مني راه ابليكيتو وهكا الفيديو ديال اليوم غادي يكون سهله اذا عندكم اي تساؤل اذا ما فهمتوش اي حاجه ف يمكن توضعوها في لي كومونتير وانا ان شاء الله نجاوبكم عليها